مهرباني امڙ. مان صدقو. اڙي ابا، ان ۾ مهرباني جي ڪهڙي ڳالهه آهي. منهنجي ته دعا آهي، الله اهو ڏينهن جلدي آڻيندو، تون پيرين سئين هلندين گهمندين ڦرندين. آمين. امڙ، مون کي معاف ڪجانء. مون توهان کي ڏاڍو رنجايو آهي ۽ مان معافيء جي لائق به ناهيان. مون کي معاف ڪجانء امان. نه ابا، اڄ جيڪو تو مٺو ٿي ڳالهايو آهي نه، ته يقين ڪر جيڪي منهنجا ڦٽ هئا نه، سڀ ڇٽي ويا آهن. ڏاڍي خوش آهيان. الله سائين توکي وڏي ڄمار ڏيندو. بس گهڻو نه سوچ، ڇو جو هاريل کير واپس ٿانء ۾ نه ايندو. ماسات، وارث ويٺو ئي هجي يا وڃي؟ وي وي، ماسڙ صلاح ڪرڻي آ توسان. حڪم ڪر بابا، هڪ صلاح ڇا سئو صلاحون، وارث ويٺو آ. ماسڙ، زمين جي ووڙ ڏي. ووڙ زمين جي؟ امان، زمين مون کي وڪرو ڪرڻي آ. نه ڀاء، چريو ٿيو آهين ڇا؟ نه امان، مون کي ڏهه لک قرض ڏيڻو آ. ۽ هچاء مان مون کي جان ڇڏائڻي آ. قرض؟ ڪنهن جو قرض آ؟ آء ماسڙ، بيمار ٿيو آ نه ته احساس بجاء مون کي قرض جي ڌمڪي ملي آ. ڳالهه ته ٻڌ، جيڪڏهن تون زمين وڪرو ڪندين ته پوء کائينداسين ڪٿان؟ امان، الله مالڪ آ. تنهنجي دعا سان مان ٺيڪ ٿي ويس نه ته مزدوري ڪري پنهنجو پيٽ پاليندس. يوسف، مان تو جهول جهليان، جيڪو مليو تنهنجي قرض ۾. ابا ڳالهه ٻڌ، مان به حويلي ۾ ڪوشش ڪيان ٿي، الاء ڪٿو ڪجهه مون کي اتان ملي ويندو، بس پوء تون اتان قرض لاهه. نه مان ڏهه لک پٽيء تي ڏبا، تڏهن آفت ٽرندي، نه ته اها آفت ڪونه ٽرندي. ۽ پوء مان قاضيء سان ملندس. قاضي سان؟ قاضي سان ڇو؟ ساڻس مشورو ڪرڻو آهي. عمر ڀر جي لاء مون کي آجو ٿيڻو. الائي ڇا پيو چوين يوسف، چٽو ته چئو. ماسڙ، چٽو پوء چوندس. تون زمين لاء ووڙ ڏي. پر قاضي واري ڳالهه ته آئون سمجهي وئي آهيان. ڇا سمجهي ڪندينء امان؟ نه مان جيڪو تو سوچيو آ نه مان توکي ائين ڪرڻ نه ڏيندس. ڪهڙي به آ ڪيئن به آ بس هاڻي هن کي توسان گڏ ئي رهڻو آ. سهڻي کي الله سائين مزرو ڏيتو بس هن کي الله سائين سمجهه ۽ سوچ ڏيندس. تون جذباتي ايترو نه ٿيندو ڪر. نه امان هن کي ساڃاهه ڪونه ايندي. مون کي ائين ڪرڻو آ. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.